الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، وبعد. عزیزان محترم، برادران اسلام، مرشی اے پروگرام لافا منا ارادہ ایں کہ سئے سوال جوابا دیاں۔ اے سئے سوال سعودی ملکا ژہ مئے کڑدے پجاروکاں بلوچاں کھدگاں۔ آں سئے سوالاں ژہ یکے ہمیشیں کہ قربانی تاں مردمار چکیں۔ دومی ہمے سوالیں کہ قربانی واجبیں یا سنتیں؟ سیمی ہمے سوالیں کہ لوگ ء مزن، لوگ ء سربراہ کہ قربانی ء کنت، گڑا ہما پدی بانتیانی طرفا ژہ دے بیگ ء یا ہر بانتی ء وتی قربانی و جدائی ء کنگی؟ ہمے سئے سوال آتکگاں۔ تو ایشانی وجہ زیادہ ہمیشیں کہ مئے سعودی ء ہما نوجوان کہ نشتیاں، ہما سعودی ء پیدا بیتگاں، آہاں ماحول دیثہ و مفتی دیثگاں ہما کہ آ حنبلی مذہب ء مفتی آں۔ آہانی پداں یا پیریں مرداں ہماہاں صرف حنفی مذہب دیثہ، ہمانگیں ملکیا پیدا بیتگاں کہ اودا علماء مفتی کل حنفی مذہب ء گاں، تو آہاں را صرف حنفی مذہب ء سمائیں، حنبلی مذہب ء سما نینش۔ آ نوجوان کہ سعودی ء پیدا بیتگاں، آہاں را صرف حنبلی مذہب ء سمائیں، دومی مذہبانی سما نینش۔ نی ہما نوجوان، ہما ورنائے لشکر کہ حنبلی مذہب ء فتوا گنداں، گڑا گنداں کہ مئے مزائیں مرد، پیریں مرد تی ٹوکے کنگاں، تو گڑا ایشاں را تشویش بی، اے حیران پریشان بیاں۔ ہمے رنگا پیریں مرد گنداں کہ مئے بچ، مئے نوجوان دومی ٹوکے کنگاں، تو آ پریشان بیاں کہ اے تو نوکیں ٹوکے کنگاں۔ تو آں دے، آہر دے تشویش بی، تو اے تشویش وجہ ہمیش ایں۔ پچے کہ ہر مردمارا کل مذہبانی سما نئیں۔ تو من گوشتہ کہ ہمے مسئلانی جوابا دیاں کہ مئے ہما پول کنوکیں سنگتاں را تسلی بی، آہانی ہمے تشویش ختم بی، آہاں را اطمینان بی۔ مئی کوشش ہمیش ایں، گڑا چے حد ء دماں ہمے سلسلہ کامیاب بیگاں، ہمے فیصلہ تہ مئے بیان اشکنوک کناں کہ آہاں را چکرا تسلی بیتہ۔ بہرحال، سری مسئلہ ایشیں کہ قربانی ہما مردمار چکیں کہ آ صاحب حیثیت، مطلب تہ صاحب نصاب بی۔ صاحب نصاب مقدار یا صاحب حیثیت مقدار 52.5 تولہ چاندی جند یا آہانی قیمت بی۔ ہمے چاندیانی قیمت مرشی سن 2020 ء ما 1650 ریال سعودی بیگیں، یا گڑا سئے گیست و 15 ہزار، یعنی 75 ہزار پاکستانی روپیہ بیگیں۔ ہر کسے گڑا سعودی ء نشتی ہیں تو ہمکر ریال بیتہ، اگر پاکستان ء نشتی ہیں تو ہمکر روپیہ بیتہ۔ تو ہما حساب بی مالداریں مردما گوں ہماہی یار قربانی واجب ہیں۔ لیکن ایشی لافا اے شرط استیں کہ ہماہی ء حاجات اصلیہ، اصلی ضرورتانی پورا کنگا رندا ہمے زر یا ہمے چاندی پچدگاں تو گڈ آہی ء را قربانی واجب ہیں۔ تا ہمے حاجات اصلیہ چے شیار گوشاں؟ اصلی ضروری شے تامی یار گوشاں۔ اصلی ضروری شے ہما ہیں کہ یا تو انسان زندگی بچائینگ واسطہ آپ ضروری ہیں، چو کہ خوراک ہیں، یا تو انسان عزت بچائینگ آپ ضروری ہیں، چو کہ پوشاک ہیں، چو کہ قرض ہیں۔ اگر آ مردمار وتی ورگ ء پوشاک بندوبست کل کھدئی ہیں، او قرضانی بندوبست دے کل کھدئی ہیں، ہما دے چکا چیننی، اودا جو ودیک بچتگیں زر آہی ء ہمے کچاں چو کہ منی بیان کھدا، تو گڈ اشیا را قربانی چکیں۔ اے حنفی مذہب اندر ہیں۔ باقی حنبلی مذہب اندرا یا شافعی مذہب اندرا قربانی ہما مردمار چکیں کہ آہی حاجات اصلی ہے، یعنی ہمیشہ یعنی کہ میں بیان کھدا ہمیں کل پورا بیتگاں، ایدا رندا ہمکر زر بچ دئی کہ آہی واسطہ پہ قربانی پسے گت کنت ہمیں زراں گوں تنی آہی یار قربانی چکیں۔ مطلب تقریباً 20,000 پاکستانی ہمشی آ گوں پسے ملی یا 500 ریال سعودی آہی آ گوں پسے ملی، تہ اشاں ہما نصاب کمڑو ڈسدہ۔ حنفیاں گوشتہ کہ 75,000 پاکستانی، اشاں گویا کہ گوشتہ کہ 20,000 پاکستانی۔ حنفیاں گوشتہ کہ 1650 ریال سعودی، اشاں گوشتہ صرف 500 ریال سعودی اگر آہی گرا بچ دیئے، وتی ضروری خرچاں جا، تہ آہی یار قربانی چکیں۔ باقی قربانی نصاب واسطہ پہ سال پورا بیگ شرط نہ، ہمیرگا چو کہ زکات نصابار سال پورا بیگ شرط ہیں، ہمیرگا قربانی یار ہمیں شرط نہ۔ سال پورا بیگ ضرورت نہ، اگر کہ صرف ہمیں عید روشا ہمیں کرزر بیثی، او ہمیں ضروری خرچاں جو بچائیں تو آہی یار بلاں سال موی، دے آہی یار قربانی چکیں۔ اے تبیث نصاب مسئلہ کہ قربانی تا مردمار چکیں۔ دومی شے اش کہ قربانی درجہ متعین کنگی کہ قربانی فرض ہیں یا واجب ہیں یا سنت ہیں۔ اے سلسلہ میں سئے امام گرا قربانی سنت مؤکدہ ہیں۔ پچے کہ آہانی گرا فرض و سنت نیاما کوئی شے نیست ہیں۔ یعنی یا تو ہما شے فرض بھی یا گڑا سنت بھی، نیاما کوئی شے نیست ہیں۔ باقی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قربانی یار واجب قرار داتا، پچے کہ حنفی مذہبا ما فرض و سنت نیاما یک شے استیں کہ آہی نام واجب۔ تہ حنفی مذہب اندرا احکامانی درجہ سیاں، فرض، واجب، سنت۔ تہ قربانی واجب درجہ ایں، ما سنتا جو بڑزیں، فرضا جو بنیں۔ لیکن باقی سئے امام نزدیکا پچے کہ احکامانی درجہ صرف دو، یکے فرض یا سنت۔ تہ ظاہر ہے کہ قربانی فرض تہ حنفیانی گرا دے نہ، تہ آہانی گرا واجب پچے کہ است نہ، تہ آہاں قربانی یار سنت قرار داتا۔ حنفیاں کہ واجب قرار داتا، تہ سوال اش کہ حنفی مذہبا ما فرض و واجب لافا فرق چیں؟ حنفی مذہب مطابقا فرض و واجب فرق اش کہ چونکہ آتکا، منکر الفرض یکفر، ہر کسے آ کہ فرض انکار کھدا، ہما کافر قرار دے جی۔ لأنه أنكر ما ثبت بدليل قطعي، پچے کہ آہی آ یک ہمرگے دلیل ثبوت انکار کھدا کہ آ پکوئیں یقینی ثبوت ہے۔ تو اے کافر بیت، اشی انکار کھدا ہمے ثبوت ہے۔ و منکر الواجب لا یکفر، واجب انکار کنوخ کافر قرار نہ دے جی۔ لأنه أنكر ما ثبت بدليل ظني، پچے کہ آیا ہمرگیں شے انکار کھدا کہ آ یک گمان والائیں دلیل آ ثابت بیتگا۔ یعنی گمان ہمیشہ کہ اے دلیل صحیح ہے، یقین پکو نیا۔ تو ہمے دلیل انکار کنوخ کہ ہمے گمانا گوں ثابتیں، ہمیشی انکار کنوخ کافر نہ۔ باقی گناہگار دوئیں استاں۔ کسے کہ واجبا ترک کنت، انکارا مکنت، کسے کہ واجبا مخت، آں دے گناہگاریں، کسے کہ فرضا مخت، آں دے گناہگاریں۔ لیکن انکار کنوکا گڑا فرق ایں کہ فرض انکار کنوک کافریں، واجب انکار کنوک کافر نہ۔ ہمیں فرق ایں حنفیانی نزدیکا فرض ءُ واجب ءِ۔ اے حساب مطابقا کسے کہ گوشی قربانی واجب نہ، تو آں کافر نوی، پچے کہ آہیا واجب ءِ انکار کھدا۔ اگر کسے کہ گوشی نماز فرض نہ، تو آں کافر بی، پچے کہ آہیا فرض ءِ انکار کھدا۔ ہمیں فرق ایں فرض ءُ واجب ءِ۔ دومی دے علمی تفصیل است اشی اندرا، لیکن یک ڈالیں الفاظاں گوں کہ عام مردمار سمجھا بے، فرض ءُ واجب ءِ فرق حنفی مذہب اندرا ہمیش ایں۔ ابو حنیفہ رحمۃ اللہ علیہ گرا قربانی فرض تہ نہ، پر واجب ایں۔ ہمیں وجہ آ ژہ کہ شرعی دلیلانی اندرا اشی حکم و تاکید آتکہ، چونکہ اللہ تعالی فرمائتا، فصل لربک وانحر۔ اللہ تعالی فرمائتا، اے مئیں نبی، نمازا پڑھ و قربانیا کن۔ تہ حنفی مذہب ءِ علماء گوشتہ کہ اگر ہمرگیں حکم شریعت ءِ بے کہ ہمودا ہمے لفظ بی کہ اے کار کنگی، یعنی اللہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے لفظ استعمال کھدا، حکم والائیں، امر والائیں کہ اے کارا کن، تہ آ واجب بیگیں۔ پچے کہ اللہ، اللہ رسول حکم منگ واجب ایں۔ تہ ایدا اللہ تعالی فرمائتا کہ قربانیا کن، وانحر، قربانیا کن۔ تہ معلوم بیت قربانی واجب ایں۔ اے حنفی ءِ یک دلیل ایں۔ دومی واجب بیگ ءِ دلیل ہمیش ایں حنفیانی کہ عبداللہ بن عمر رضی اللہ عنہ ءَ روایت ایں، قال اقام رسول الله صلى الله عليه وسلم بالمدينة 10 سنين يضحي كل سنة۔ کہ نبی صلی اللہ علیہ وسلم چہ قربانی حکم ءِ آغا ژہ رندا 10 سال مدینہ طیبہ نشتہ، ہر سالا قربانی کھدی۔ اے حدیث ترمذی شریف اندر آتکہ، صححہ البانی، البانی ءَ گوشتہ کہ اے حدیث صحیح ایں۔ تہ ایدا ژہ معلوم بیگیں کہ ہما شے کہ نبی صلی اللہ علیہ وسلم یک سال یاد نشتہ، پابندی ءَ گوں ہر سالا کھدی، تہ مطلب ہمے شے واجب ایں، ہما واسطہ پہ پابندی ءَ گوں کھدی۔ دومی تہ یک حدیث ءِ لفظ آتکیاں، اے دے حنفی ءِ دلیل ایں، من وجد سعة فلم يضح فلا يقربن مصلانا۔ اے حدیث ہم آتکہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنے، ہر کسے آر کہ گنجائش استیں، مالدار استیں، گڑا ہما قربانی ءَ نہ کنگیں، تہ ہما مئے عیدگاہ مئے، مئے عیدگاہ نزدیکا دے مئے۔ اے حدیث ابن ماجہ روایت کھدا، صححہ الالبانی، البانی ءَ گوشتہ کہ اے حدیث صحیح ایں۔ تہ حنفیاں گوشتہ کہ اے وعید کہ آتکہ قربانی نہ کنوخ واسطہ پہ کہ ہما مئے عیدگاہ نزدیکا دے مئے، اشیا ثابت بیتہ کہ قربانی واجب ایں۔ گڑتہ دومی دلیل حنفیانی استیں، آ حدیث اندرا آتکئی ایں، من كان ذبح أضحيته قبل أن يصلي فليذبح مكانها أخرى۔ رواہ مسلم۔ اے حدیث صحیح مسلم اندرا آتکہ۔ اشی اندرا ہمے حکم نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ ہر کسے آ کہ عید نماز ءَ پیشا وتی قربانی والائیں جانور ذبح کھدا، تہ آہی قربانی نویثہ، آہی آر ہمے جانور ہندا دومی جانورے قربانی کنگی۔ مطلب نبی صلی اللہ علیہ وسلم آہی آر معاف نہ گوثہ کہ تک کہ بھلے دگہ غلطی آ ہمرگا کھدے تہ خیر پرواہ نہ۔ لیکن نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نہ تئی ہمے قربانی نویثہ، دومی ءَ کن۔ مطلب تہ اے واجب ایں، اشی الگ صحیح نہ یا، جائز نہ یا۔ اے حدیث آ اشی وجوب معلوم بیگا، قربانی واجب بیگا۔ بہرحال قربانی امام ابو حنیفہ نزدیکا ہمے دلیلانی روشنی ءَ واجب ایں، و پدی امامانی نزدیکا سنت مؤکدہ ایں، پچے کہ آ امامانی نزدیکا فرض ءَ رندا گڑا سنت درجہ ایں، واجب نیاما نیست ایں۔ تہ نی سوال یکے گڑتو ہمے پیدا بیگیں کہ ڈالیں مال چکر مردم طرفا ژہ و ہیڑتیں مال چکر مردم طرفا ژہ قربانی کنگی۔ تہ اشی باروا حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فرمائنگیں، نحرنا مع رسول الله صلى الله عليه وسلم عام الحديبية البدنة عن سبعة والبقرة عن سبعة۔ رواه مسلم۔ اے حدیث صحیح مسلم شریف اندر آتکا۔ اشیا ما اے صحابی حضرت جابر فرمائنگیں کہ ما نبی صلی اللہ علیہ وسلم پجیا حدیبیہ سالا قربانی کھدا، لیڑو ہپت مردم طرفا ژا، گوخ دے ہپت مردم طرفا ژا۔ تو معلوم بیگئے ہمے مسئلہ تو کلیئر ہیں، اشی اندرا کوئی اختلاف نیست ہیں، ہمے مسئلہ صاف ہیں کہ کل مذہبانی اندرا لیڑو دے ہپت مردم طرفا ژا بی، او گوخ یا ڈگ آں دے ہپت مردم طرفا ژا بی۔ باقی سرات کا مسئلہ پسے، تا پسہ باروا حنفیہ گوشگئے کہ پس صرف یک مردم طرفا ژا بی، لیکن باقی امام چو کہ آتکی ہیں، الشاة الواحدة تجزئ عن اہل البیت الواحد، کہ یک پس سجوئیں لوگ والانی طرفا ژا کافی ہیں، کوڑ ہیں۔ وهذا مذهب مالك والشافعي واحمد۔ تہ ہمے سئے امام مذہب ہیں۔ امام مالک ءَ دے ہمرگا گوشتہ، امام شافعی ءَ دے ہمرگا گوشتہ، امام احمد بن حنبل ءَ دے ہمرگا گوشتہ کہ یک پس سجوئیں لوگ طرفا ژا کافی ہیں۔ ودليلهم على ذلك حديث عائشة رضي الله عنها۔ آہانی دلیل اے باروا حضرت عائشہ رضی اللہ عنہا والائیں حدیث ہیں۔ آ حدیث ءَ ماتکا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نبی صلی اللہ علیہ وسلم قال بسم اللہ، کہ پسا قربانی تکبیر دیگا پیشا گوشتی بسم اللہ، اللہ اکبر، رندا گوشتی اللهم تقبل من محمد وآل محمد ومن امة محمد، ثم ضحى به۔ رواه مسلم۔ اے حدیث صحیح مسلم اندرا آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہما قربانی تکبیر دیگا ژا پیشا ہمرگا گوشتا، یا اللہ، محمد طرفا ژا قبول کن، او محمد لوگ والانی طرفا ژا قبول کن، او محمد صلی اللہ علیہ وسلم امت طرفا ژا قبول کن۔ تو ایدا ژا استدلال کھدا ہمے سئے مذہب اماماں ہمے ٹوک ثابت کنگ کوشش کھدا کہ یک پس سجوئیں لوگ طرفا ژا کوڑیں۔ لیکن حنفی مذہبا گوشتہ کہ نہ، ہمے کوڑ نئے۔ تنی ہمشی مطلب اے نئے کہ حنفی مذہبا ہمے حدیث انکار کھدا۔ حنفی مذہب اے دلیل ہمیشیں کہ غریب واسطہ پہ ہماہاں کہ قربانی چکا نئے، صرف ہماہانی سربراہ قربانی آ کہ کنت، گڑ پدیاں ثواب لافا شریک کنت، تہ ہمے جائز ہیں۔ تہ حنفیاں گوشتہ کہ پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگی و نبی صلی اللہ علیہ وسلم چک کل غریب ہداں، آ مالدار نیساں، آ کل تنگ دست ہداں۔ و ہمے دے ظاہر ہیں ٹوکے کہ حدیثاں اندر آتکی ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگا مہینہ دے چلہا ما آس نہ بلد، و کھدگانی چکا کوئی تافگے نہ چاڑتش کہ نگنی زمبے پھشاں۔ مطلب ہمکر غریبی ہے، تو گڑا ظاہر ہیں کہ آہر قربانی تو فرض یا واجب نہ ہے، آ صاحب نصاب نہ تھا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم لوگ والا چو کہ صاحب نصاب نہ تھا، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم اگر یک قربانی یہ کھدو، ہما کلاں رحمشی ثواب لافا شریک کھدا تو ہمیں تو جائز ہے۔ لیکن اشی ءَ اے ثابت نہ ویگا کہ آ مالدار تھاں دے، گڑا آہانی واجب ادا بیتہ، صرف یک قربانی کنگا گوں کلانی واجب ادا بیتہ۔ حنفی گوشاں کہ ہمے ثابت نہ ویگا۔ حنفی ہمے دلیل ءَ را وزن دے استیں کہ واقعی نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگ مردم کل غریب داں۔ دومی تہ حنفی گوشگاں کہ ہر وقت کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را گنجائش بیثہ، تنگ دستی ہما وقتا نیا، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم ہمے ٹوک ثابت ہیں کہ وثی قربانی جدائی آ کھدا، لوگیانی جدائی آ کھدا، وثی چکانی جدائی آ کھدا۔ آہی ءَ چو کہ حدیثاں ما آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم وثی قربانی جدائی آ، وثی لوگیانی جدائی آ، فاطمہ رضی اللہ عنہا جدائی آ کھدا۔ چو کہ حدیثاں ما آتکا کہ قال علی اهدى النبي صلی اللہ علیہ وسلم 100 بدنة۔ رواه البخاری۔ اے صحیح بخاری حدیث ہیں کہ ادا حضرت علی کرم اللہ وجہہ فرمانے کہ نبی صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع موقع وثی طرفا، جند طرفا 100 لیڑو یم مردیا قربانی کھدا۔ 100 لیڑو قربانی کھدا نبی صلی اللہ علیہ وسلم ہمے حج موقع یا۔ ہمے ٹوکا دے کم مردم صحیح ہیں کہ نبی صلی اللہ علیہ وسلم وثی طرفا 100 لیڑو قربانی کھدا۔ تہ نی 100 لیڑو کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیدا قربانی کھدا، تہ ہمے ساگی موقع باروا دومی حدیث ہم آتکا، قالت عائشة رضی اللہ عنہا، حضرت عائشہ رضی اللہ عنہا فرمائنگے، فدخل علینا یوم النحر بلحم بقر، کہ ہمے حجۃ الوداع موقع مئے گورا کسیا گوخے گوشت آڑتو پجینتا۔ فقلت ما هذا؟ من پولکا کہ اے گوخ چین گوشدے؟ قال نحر رسول الله صلى الله عليه وسلم عن أزواجه۔ تو ہما مردم حضرت عائشہ رضی اللہ عنہا را گوشتا کہ اے گوخ گوشت ہما ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم وتی لوگی آئی طرفا جو قربانی کدا۔ رواہ البخاری، اے حدیث دے بخاری اندر آتکا۔ مطلب تا نبی صلی اللہ علیہ وسلم وتی طرفا جو 100 لیڑو قربانی کدا، گڑ تو ہما 100یں لیڑوانی اندرا وتی لوگی شریک نہ کتنتی، اگر وتی لوگی آئی طرفا جو گوخے قربانی کدی۔ دومی حدیث یا ما آتکا، عن ابی سعید قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے حدیث حضرت ابو سعید روایت کنگے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، یا فاطمہ قومی الی اضحیتک، کہ حضرت فاطمہ را مخاطب کو فرمائتا، اے می جنک، اے فاطمہ، تکڑو بی وتی قربانی گرا برو ہمدا جک۔ فاشہدیہا، برو ہمدا سانی بی، ہمدا کہ قربانی جانور ذبح بیگن۔ فإن لک بأول قطرة تقطر من دمها، پچے کہ آ قربانی ہما کری کہ حلال کدیش، آہی گٹا جہ ہما ہون سری پنی کہ زمین چکا کپتا، ان یغفر لک ما سلف من ذنوبک، من ذنوبک۔ کہ نبی صاحب فرمایا تھا کہ پچے تبرہ ہمدا سانی بی کہ سری ہون پنی رشگا گوں تی پیشی کل گناہ معاف بیا۔ اے حدیث ہر سے ثابت بی گئے کہ نبی صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ جدائیں قربانی یہ کنا تھا۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم وتی جدائیں قربانی، وتی لوگ یعنی جدائیں قربانی، حضرت فاطمہ کہ نبی صلی اللہ علیہ وسلم چکیں، آہی جدائیں قربانی۔ اے حدیثاں جو ثابت بی گئے، ہمشی مطلب بی گئے کہ ہر وقت کہ نبی صلی اللہ علیہ وسلم را گنجائش و پجا است، تو آ وقتا کلائیں جدائی کرائیں تھی۔ آ وقت ایک پجا نیا، تو وتی خدا پدی صرف ثواب اندرا شریک ہوتی۔ یکے تہ حنفیانی ہمیں دلیل ہیں۔ اے دلیل دے ایک مضبوط ہیں دلیل ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم عملاً وتی جدائی یا لوگیانی جدائی یا فاطمہ جدائی یا خدا۔ گڑتا دومی دلیل اشیں، من کان لہ سعة، ہر کس یار کہ گنجائش استیں۔ اے حدیث لفظ آتکی ہیں، قربانی یا ہما مردوں کنت، ہر کس یار کہ گنجائش استیں۔ من کان لہ سعة، ہر کس یار کہ گنجائش استیں، اے حکم لافا ہر گنجائش والا شامل ہے۔ تو اے حدیثات ہمیں ثابت کدا کہ ہر گنجائش والا را جدائی یا وتی قربانی کنگی، اے دے حنفیانی یک دلیل ہے۔ دومی سیمی دلیل ہمیشہ کہ قربانی یک مالی عبادت ہے، کس کسی ہندا عبادتا کھدا نہ کنت، بلکہ ہر کس وتی عبادتا ودا کنت۔ تو اے دے یک مضبوطیں دلیل ہے کہ نماز کہ فرض ہیں، گڑا ہمرگ نوی کہ لوگ سربرا نمازا پڑھی تو کلائیں پدی آئیں دے نماز بیتا، یا لوگ سربرا روزہ داری تو پدی دے کلائیں روزہ بیتا۔ یا لوگ سربرا حج کنت، پدی کل مالدار دے استن پر لوگ سربرا حج کنگا گوں پدی کلائیں دے حج بیتا۔ تو پچے کہ عبادت ہر کس ودی کنت۔ ہمیں وجہ حنفیاں گوشتا کہ قربانی ہر کس ودی کنت۔ اے دے یک مضبوطیں دلیل ہے۔ چارمی دلیل اشیں، عن جابر قال نحرنا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالحدیبیہ البدنة عن سبعة والبقرة عن سبعة۔ اے حدیث صحیح مسلم اندر آتکا کہ قربانی حسابا گوں لیڑب ہپت مردم طرفیں جا، او گوخ دے ہپت مردم طرفیں جا۔ اشی چکا کل امام متفقاں، کسی اختلاف نیستیں۔ اشی مطلب اے بیثہ کہ ڈالیں مال یکا را صرف ہپت مردم شریک بیثہ بی۔ ڈالیں مردم یکا را صرف ہپت مردم شریک بیثہ بی۔ ہشت گنجائش نہ۔ اگر یکا ما ہشت مردم شریک بیثہ، تہ کلانی قربانی نہ بیثہ۔ گڑا کسائیں مالا را تانگا لوگ والا کل شریک بیثہ بیاں۔ یعنی مزائیں نارا تہ ہشت مردم تہ شریک بیثہ نہ بی، پر کسائیں نارا 100 مردم شریک بی۔ بلاں لوگ 100 مردم بیاں دے ہما اشیا ما شریک بیاں۔ تہ ہمے دا جہ حنفیاں گوشتہ کہ ثابت بی گئے کہ ہمے لوگ والانی شریک کنگ مطلب ثوابا ما شریک کنگ۔ نہ کہ آ کلانی قربانی مرگا بی گئے اگر وہ مالدار انت۔ گڑ تو پنچمی دلیل حنفیانی ایشیں کہ ہما کہ قربانی آ کنگ ء ماہی واسطہ پہ حکم ہمیشیں کہ ہما ہمے 10 روش اندرا وتی نئے پٹاں گیڑت، نئے وتی ناخناں گیڑت۔ ہمے کار آہی یار منع ہیں۔ لیکن ہما مذہب والا کہ گوشگاں کہ یپس سجویں لوگ والانی طرفا جو قربانی بیگیں، تہ ہماہانی جند علمانی کلانی فتویٰ ہمیشیں۔ ابن عثیمین رحمہ اللہ، ابن باز رحمہ اللہ، کلانی فتویٰ ہمیشیں کہ اے حدیث حکم صرف ہماہی واسطہ ہیں، پہ ہما لوگ مزن واسطہ ہیں سربرہ گا کہ ہما قربانی آ کنگیں۔ پدی اے حکم اندرا شامل نہیں، پدی بلاں وتی پٹاں دے گراں، بلاں وتی ناخناں دے گراں۔ تو گڈا اگر ہمے آہانی دی قربانی ہمے رنگا بیگیں، چونکہ سربراہ بیگیں، تو گڑا سربراہ ہمے حکم اندرا شامل ہیں، پدی پچے شامل نہیں۔ مطلب ہمیشیں کہ ہمے پدی صرف ثواب اندرا شامل ہیں، ہمے ہمیشانی واجب ادا نہ بیگیں۔ ہمے وجہ جا ہمیشاں اے حکم دے لاگو نہ بیگیں۔ اے دے حنفیانی دلیل ہیں۔ گڑ تو حنفیانی ششمی دلیل ایشیں، عن عائشة رضی اللہ عنہا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، حضرت عائشہ روایت ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے تا قربانی کنگ ٹیما بسم اللہ، یعنی اللہ نام گپتے، اللہ اکبر کھدی، گڑا فرمائے، اللہم تقبل من محمد و آل محمد۔ اے اللہ، اے قربانی یا محمد صلی اللہ علیہ وسلم طرفا جا او محمد صلی اللہ علیہ وسلم اہل و عیال طرفا جا قبول فرمائے۔ ہمے دعا لوٹ دی۔ نبی صلی اللہ علیہ وسلم والا صاحب نصاب نہ اتاں، ہما کا جائز بی۔ یعنی نبی صلی اللہ علیہ وسلم بانتی آں جو کس صاحب نصاب نہ یا، ہمے وجہ جا حنفی گوشگاں کہ کلانی طرفا جائز بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم آہاں را ثواب ما شریک کھدا، ہما کا اشیا جا وجوب ساقط بیگ ثابت نہ بیگا۔ اے ثابت نہ بیگا کہ ہمار کے قربانی واجب ہے، ہماہانی دے بیتا۔ نہ، اے ہماہانی بارو ہے کہ ہمار قربانی واجب نہ، ہما غریب دا۔ دومی حدیث ہم آتکا، قال بسم اللہ واللہ اکبر۔ اے حدیث ہم آتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم بسم اللہ اللہ اکبر پڑھتا، گڑا گوشتی، اللہم ھذا عمن لم یضح من امتی۔ اے اگر دومی قربانی ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم صرف امت واسطہ پہ کھدا، تو اشی اندرا نبی صلی اللہ علیہ وسلم الفاظ ہمیشاں، ھذا عمن لم یضح من امتی۔ اے ہماہانی واسطہ ہیں کہ مئی امت مردماں ہماہاں کہ قربانی نہ گوتا۔ رواہ الترمذی۔ اے حدیث ترمذی شریف اندر آتکا۔ تنی اودا دی یک حکم آتکا کہ اے قربانی مئی و مئی اہل و اولاد طرفیں جا۔ ایدا دی یک حکم آتکا کہ اے قربانی مئی امت طرفیں جا۔ اگر نبی صلی اللہ علیہ وسلم، اگر نبی صلی اللہ علیہ وسلم ہمے رنگ گوشگا گوں کہ اللہم تقبل من محمد و آل محمد، اگر ہمے رنگ گوشگا گوں ہمے ثابت بیگیں کہ یک پس سجویں لوگ مردماں پہ کوڑیں، تو گڑا نبی صلی اللہ علیہ وسلم اے رنگ گوشگا گوں کہ اللہم ھذا عمن لم یضح من امتی، اشیا جا پچے ثابت نہ بیگیں کہ دنیا اندرا 1.5 اربا جا زیادہ مسلمان آنی طرفا جو یک مردے قربانی آ کنت تہ کلانی طرفا جو کوڑ بی۔ پچے کہ دوئیں حدیثانی الفاظ یک ڈولاں اور ہمے رنگے کوئی دلیل نیست کہ ہمشی تخصیصا کنت کہ پورا دنیا مسلمانانی طرفا جا یک پس کوڑ نئے و پورا لوگ والانی طرفا جا یک پس کوڑ ہے۔ پچے کہ نبی صلی اللہ علیہ وسلم آتا پورا امت طرفا جو یک قربانی یک کھدا۔ تو گڑا نی دے امت کل مردم مچ بیاں، یک پسے قربانی کن، بس کلانی قربانی بی دا۔ تو اگر ہمے کلانی قربانی نہ بیگیں، تو ہمے رنگا یک لوگ دے کلانی قربانی نہ بیگیں۔ تو اے دے حنفیانی یک مضبوطیں دلیل ہے۔ بہرحال حنفیانی ودی دلیلاں و پدی امامانی ودی دلیلاں۔ کلانی دلیل صحیح ہیں، کل امام صحیح ہیں۔ و ہر کسے کہ امام احمد بن حنبل و مذہبا استعمال کنگیں، امام احمد بن حنبل و مذہب اندر ہیں، تو ہما بلاں کل لوگ والانی طرفا یک پسے کن، پچے کہ امام احمد بن حنبل ہمشی ثابت کھدی ہیں۔ و کسے کہ حنفی مذہب اندر ہیں، تو ہما بلاں ودی لوگ ہے، ہر مردم یک پسے قربان کن، پچے کہ حنفی مذہب اندر ہمے ثابت بیتی ہیں۔ تو ہمے مسئلہ تو کل صحیح ہیں، لیکن غلط صرف اے ٹوک کہ کسے صرف آسانیاں پولی و خواہشانی رندا برو۔ پچے کہ نی مثال ہمے ساگی قربانی باروا اے بیان اندرا دے ہمے آتکا کہ حنفیانی نزدیکا قربانی ہدیں فرض بی کہ کسے آر 75,000 روپیہ پاکستانی بی۔ تا نی یہ مردے ہمیدا حنفی مذہب زیری۔ پچے گوشی منا 75,000 تا نہ، میں مڑی 50,000 بی آں، حنفیاں گوشتہ کہ ترا قربانی فرض نہ، منی قربانی نہ گنا۔ تا گڑتو دومی ساگی یہ مسئلہ ہیں کہ سجویں لوگا پہ یک قربانی کوڑ بی۔ ہمیدا حنبلیانی فتویٰ زیری۔ پچے کہ گوشی حنفی گوشگاں ہر مردمے پلوا قربانی آکاں، ہمیدا تو مزائیں خرچے بیگیں۔ حنبلی گوشگاں یک پیس کوڑے ما ہمے مسئلہ زیراں۔ تو نی ہمودا کہ آسانی دیسی چنو آسانی پولے دگنتی۔ تو اے گڈا اے مڑ دین رندا نہ، اے مڑ چنو آسانیاں پولگیں۔ اے مڑ وھدی نفس پیروی آ کنگیں۔ اے مڑ وھدی خواہشاتانی پیروی آ کنگیں۔ اے مرد گڈا دین پیروی آ نہ کنگیں۔ مذہب اندرا بے شک داخل بی، گڑا ہما مذہب سرا بلا عملا کنت۔ حنبلی بلا سجویں لوگ طرفا یا پھسے کنت، ہمے صحیح ہیں۔ حنفی بلا ہر مردم طرفا یا پھسے کنت، ہمے صحیح ہیں۔ لیکن یک کہ حنبلی بی پر گڈ گوشی کہ ما دانکو کہ 75,000 منا نوی تہ ما قربانی نہ کنا، تہ ہمے غلط ہیں۔ ہمشی باروا ابن باز رحمہ اللہ دے فرمائنگیں، قال بعض السلف، ابن باز فرمائنگیں کہ پیشی گوستگیں کردے بزرگا گوشتہ، من تتبع الرخص تزندق۔ فرماتے ہر کسے کہ اجازتاں پولی، ہما اجازتاں ہی رندا برو، تہ ہما دین آج درک ہوئی، تہ ہما دین آج درک ہوئی۔ پچے کہ مثلاً ابو حنیفہ اجازت داتا کہ ہر مردم ء وتی قربانی کنگی۔ تہ نہ امام احمد بن حنبل ء اجازت داتا کہ ہر مردم ء وتی قربانی کنگ ضروری نہ، سجویں لوگ آج یک قربانی کنت، اے مرد ہمے اجازت رندا شدہ۔ گڑتو اگدے دومی ہندیا کہ ابو حنیفہ مثلاً جا آسانی یہ دیتی کہ ابو حنیفہ ایٹو کہ اجازت داتا، تہ ہمودا ہما مسئلہ رندا شدہ۔ تہ ہمے گڑا بیتہ خواہش پرستی، دین پرستی نویتہ، تہ ہمرگیں اجازتائیں پولگ و ہما اجازتائیں رندا روکیں مردم بارو آتکا کہ ہما گڑا دین آش درک ہوی۔ قال سلیمان التیمی، دومی روایت ہم آتکا، حضرت سلیمان تیمی رحمۃ اللہ علیہ مشہور ایک تابعی ہے، آہیا فرمائتا، لو اخذت برخصة كل عالم، تہ چوکہ شتگ ہمے اجازتاں پولانا، ہر عالم اجازتاں پولے کہ آ عالما چے اجازت داتا، آ اماما چے اجازت داتا، ہما اجازتاں پولے پولے ہما حاضر ہے، گڈ چون بی، اجتمع فیک الشر كله۔ تو گڑا ہرچی کہ خرابی است ہما کل تئی اندرا پیدا گاں۔ گڑا تئی سجویں زندگی خرابیانی سرا مشتمل بی۔ تئی سجویں زندگی کہ است گندگیں کارانی سرا مشتمل بی۔ اگر چونیں اجازتاں رندا کتگئے۔ ہمے وجہ جا مردمارا یک امام مسئلہ زیرگی ہیں۔ اگر آ سعودی ہیں، گندگیں ایدا پچے کہ حنفی علماء نیست ہیں، منا مسئلانی پول کنگا مشکل ہیں، دشواری ہیں۔ مرگیں عالم نے کہ ما حنفی مذہب عالم پولا کنائیں، و منا دین سرا عمل کنگ ہدیں آسان ہے کہ ما امام احمد بن حنبل مذہب زیراں، تو بے شک آ حنبلی بی، گڑا ہما حنبلی مذہب سرا عملا کنت۔ اگر یکے مثلاً پاکستان نشتی ہیں، دیتی کہ منا ایدا حنبلی مذہب مفتی دے نہ ملا، منا دین سوالانی فتوانی گرگ سہولت دے نہ، تو ما حنفی بیاں، چونا تو ما وتی دین مسئلہ حل کت کناں، علماء جو پولا کت کناں، تو آئیا ہمے سوچ دو، اگر حنفی مذہب بیت تو اے جائز ہے، لیکن چو باہڑی بی یا ما گوشن چو ہمے اے دوگیں شیر ڈولا اوارو سوارو نہ انگو نہ آگو، تو گوشتی کہ ہمے جائز نہ، ہمے رگ کنگ گڑے جائز نہ، یا پلوا بی گڑے بالکل ہر مسئلہ کہ زورتی آ جائز ہے۔ بہرحال، امید است کہ مئی اے مسئلہ وضاحتا گوں مئے سنگتائی ہمے تشویش دیر بیتا، امید ہے کہ مطمئن بیتگاں۔ اللہ تعالی مارا دین سمجھگ توفیق عطا فرمائنی، نیک عملائیں کنگ توفیق عطا فرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔